سوري راح على اوروبا، ما لقى شغل، شريد يشتغل، قام يبرم قام يفتن، ما لقى شيء. خيو العربي هناك لما يشغل مخه، خاصة السوري بالضبط، يعني لما يشغل مخه معلم على كيف كيوفك يعني، بس فكر ايش بده يشتغل. معلم راح خسر مدري كم يورو وراح اشترى صورة دوكفلي تبع جريندايزر. المهم وراح طبق صورته بلطه هيدانه على الصورة وحطها هيدانه وشايلها بالشوارع وكاتب عليها من فوق أنا من مثل شخصية دوكفلي. وشوف لك الأجانب الناس طايرة وراه وحاط لك بلطه بوفلة هيدانه ومشغل بيها أغنية علي علي بطل فلي، والناس والأجانب ما يكيفون لما يقولون شغلة جانب يطرقعون وراها. وبلشت الناس تتجمع بس ساحات خيو وش صارت لوصة وانشهر، لا تعب ولا شيء. هذا الذكاء السوري.